سلام تعني هبلي كوراتن فتواتن تقاتلت مدب سابوين تايمس لمون كم تلمود نسعة الزحرنا يوم حصرتن اوان زولنا مزينات حزنا لكم مسينا لنا نسنا مكتالكم نعدم فلما عند نتاتم نواكم كنبل قابل زوبا معراب تقرأي تسفى زهب حبريتا تسمع لهم عبز قدين تبخاله زرزر حبريتا نابخم كنبلنا اقر مستبخلو السانتات بريزيدنت امريكا دونالد ترامب أب واقع ندادي نحد نتبي 400 ناق واقع مقناس كم زترأي تقليسلهم مخنياتو تأيو زرزورك السامعهم سراويتو تقليمون راح ريحون زحادمه مرح زملكا زرزر حبريتاون كنكاف لكم إنا مينستري قدات وصاي تشاينا ون عدي سابا مئتا وستقلس انتخون كأسال مقاشو دما مقادشو مسموخانو تتحيزو عابك أرن أفريكا كالي وطري وليدون راتبخال اللي يركم بمنتهي مخنيات نزب القداون عمد لولا ستسانحو بزرزر كسمعو اخم لايك كومنت شير سبسكرايب مقبارك الزنقو ببزر لهم سنة صانحت مرحتي بحورات عرب إمريت زدقف نايدو مسقاقر بيت مخري استيسي زخونه عبدالروس الزبيدي كاب يمن كم زحدما تقاليسو كم زفلته عبك أربع معالتات عب يمن أنصاري روزالو كبيد وطري نابزو خف أكوينات مسقاقارو زفلتهم تخون اتي بسعود عرب كم زدقف زنقرالو منقست يمن ون نزبزحو كبابتات اتحاقر كم زتقوصات رئيو زنقرالو باز مخنات ون واتحادروا عاوتات ناب منقست يمن سعود عرب يزنبل كم زلو استردم مرحيتي بحورات عرب إمريت زدقف نايدو مسقاقر بيت مخري استيسي زخونه عبدالروس الزبيدي كاب يمن كم زحدمه اتي بسعود عرب زمرح عرباو تمرات افليتولهم الزبيدي ببحر ابيلو ناب سومالي لاند دحر مئتاو ناب حورات عرب إمريت سم عرفو نفرتي واتحادران معسكر على الريف كم زعاتوه واتحادران مربب حبريتاون تقيسم لهم از فصامزي اتي بسعود عرب زدقف منقست يمن نا الزبيدي بخدعات كسيسو كاب سلطان دحر مسقاقو اب منغو سعود عربن حورات عرب إمريت سنزلهم متسحابون انا تقادده ابز خدل زل اوان مخانو تتقيسلهم الزبيدي بسعود عرب زدقف منقست يمن اب بركز زبولو كبابتات يمن عوت اندحافسه دارقا مولو نيمن ابز قوصاصر الاوانيو سراويتو راح ريحو كاب يمن تبقيسو بجلبا ابيلو ليت بليتي ناب سومالي لاند زعاتوم اب سومالي لاند ون بحيلتات حورات عرب إمريت تدقيفو كاب سومالي لاند هارغيسا تبقيسو بعنفت مقادشو نابه واتحادرو معرفو نفرتي حورات عرب إمريتس على ريف كم زمرحيو زتقلص از منقسقاس زي بزيافلوط زتفصمه سومالي قطعه انداقلصت تركب بريزيدنت أمريكا دونالد ترامب كاب فنزويلا اسكع 50 مليون برميل ندادي كم زطلب دحر متقاسو ناي نداد واقع ب 1.4 ميتاو كنك كم زخاله تقليسو زسنا بز قداء عمل كيتوب زرقو حسف حزب الحبريتا كم زملختم دونالد ترامب بريزيدنت فنزويلا زخونا نيكولاس مادرو كاب سلطان عاليو اب تحت قوزتر كتو دحر مقالو كاب فنزويلا اسكع 50 مليون برميل ندادي كم زطلب دحر متقاسو اب عداقا ندادي نحاد نتبع 400 واقع مقناس كر كم زخاله زتتقاسم مزو قداي تتحيزو بتمساسالي مينستر قدايات وصاي تشاينا مجلس الزرقح انتخون اب قداي فنزويلا أمريكا تقورو زلا متأتاو فصيمو تقبالنت كم زيبلو قليس الله تشاينا أبز قدها أبزرق حتى تنقر زيتا بحالة مقلسي فنزويلا زلو وحافتي بنصانت نايمت كام مسل الوقت والزي تقاستن تتقون أمريكا نزب متحسه قابل فنزويلا تفترو زلا تقطات تقبالنت زيبلو نعلم لخ حقي زيت حاسي كتبل بتري وقيس الله تقارانيو بريزيدنت أمريكا دونالد جي ترامب از وسانا زي فنزويلا هنا أمريكا أزو زربحن زتقمن ابا كلتيوم حاجرات تقمتات مسرس جبر وساني كفل دحر متقاسم كاب فنزويلا زصعنو ندادتات ابا ودبات أمريكا ابا قرب عوانات كبصحيام كبلون ازراراب استوحل وسانو احلفولهم مينستري قدات وصاي تشاينا زخونا وانغي أديس أبابا مئتاو تقليسو لعلواي ديبلومات تشاينا زخونا مينستري قدات وصاي تشاينا وانغي أديس أبابا انتبصح لما
ምስ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ተራኺቡ ከም ዝተመኻኸረ ተገሊጹሎ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ነቲ ርክብ ኣመልኪቶ ዘርግሖ ሓበሬታ ምስ ዋንጌ ኣብ ዝነበሮ ስፍሕ ዝበለ ጻንሒት ኣብ ቁጠባዊ ዲፕሎማስያዊ ወተሃደራውን ፖለቲካውን ጉዳያት ብዕምቀት ዘቲና ተመኻኺርና ኣብ ዝተፈላለዩ ጉዳያት እውን ኣብ ስምምዕነት በፂሕና ክብል ጠቒሱሎ ዋንጌ ኣብ ኣዲስ ኣበባ ዘለዎ ጻንሒት ድሕሪ ምዝዛሙ ናብ መቃድሾ ከምርሕ ምዃኑ ተጠቒሱሎ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ቻይና ዋንጌ ካብ ኣዲስ ኣበባ ናብ መቃድሾ ዝገብሮ ክልተ ተኸታተልቲ መገሻ ብብርክት ዝበሉ ተንተንቲ ፖለቲካ ካሊእ መልክዕ ተዋሂብዎሎ ከም ዝፍለጥ እስራኤል ንሶማሌላንድ ሃገራዊ ኣፍልጦ ከም ዝሃበት ዕላዊ ምግባራ ስዒቡ ካብ ዝተቆጥዑ ሃገራት እቲ ሓንቲ ዝኾነት ቻይና ድሕሪ ነዊሕ ዓመታት ንፈለማ እዋን ብሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ደረጃ ኣመራርሓ ወይ ከዓ ሰበስልጣና ናብ መቃድሾ ክትልኽ ተገዲዳላ በዚ መንፅር ኣብ ኣዲስ ኣበባ ዝነበረ ጻንሒት ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ዋንጌ ንመንግስቲ ኢትዮጵያ ንምጥንቃቕ ዝዓለመ መገሻ ክኸውን ከም ዝኽእል ብዙሓት ይጠቕሱ ከም ዝፍለጥ ቻይና ምስ ሶማሌላንድ ሃገራዊ ኣፍልጦ ተታሒዙ ነቲ ጉዳይ ምስ ታይዋን ብምትሓዝ ኣብ ከቢድ ወጥሪ ክትኣቱ ዝኻለት ሃገር እንትትከውን ኣብ ጉዳይ ሃገራዊ ኣፍልጦ ሶማሌላንድ ኣብ ጎኒ እስራኤል ጠጠው ከም እትብል ዝግመተላ ኢትዮጵያ መንግስቲ ቻይና ብሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ሃገር ኣቢሉ መጠንቀቕቲ ሓዘል መልእኽቲ ናብ ኣዲስ ኣበባ ከይለኣኸ ከም ዘይተርፍ እዩ ዝነገረሉ ዋንጌ ኣብ ኣዲስ ኣበባ ዝህልዎ ጻንሒት ድሕሪ ምዝዛሙ ንፈለማ እዋን ብደረጃ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ቻይና ድሕሪ 40 ዓመታት ናብ መቃድሾ መገሻ ከካይዱ ኣብ መቃድሾ ኣብ ዝህልዎ ጻንሒት ድማ ኣብ ጉዳይ ሶማሌላንድ ምስ መራሕቲ መቃድሾ بعمقات كزاتي كمكر تثبيت كم زغبرالو تطقيسلو መንግስቲ ኢትዮጵያ ካብ ቀረባ እዋናት ጀሚሩ ኣብ ክልል ኣምሓራ ዝካየድ ዘሎ ኩናት ብርክት ዝበሉ ሰራዊቱ ኣብ ትሕቲ ቁፅፅር ጉጅለ ፋኖ ምእታው ምጅማሮም ሓዊሱ ብኣንፈት ሱዳን ሰራዊት ሱዳን ዝገብሮ ዘሎ መፅግጋዕ ከቢድ ስጋኣትን ሸቕሎትን ከም ዝፈጠረሉ ተገሊጹ ዓሰብ ኣብ ዝብል ሰፊሕ ናይ ፕሮፓጋንዳ ወፍሪ ተጸሚዱ ዝርከብ ስርዓት ብልጽግና ኣብ ክልል ኣምሓራ ብፍላይ ኣብ ዝቕንያት ኣብ ከባቢ ደብረ ማርቆስ ገጠሞ ከቢድ ዝተፋለ ወተሃደራዊ ኪሳራ ስርዓት ብልጽግና ናብ ከቢድ ሸቕሎትን ድንጋጸን ዘጥሕለን ትኸውን ኣባላት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ብደባይ መጥቃዕቲ ጉጅለ ፋኖ ኣብ ከቢድ ድንጋጸን ራዕድን ምጥሓሎም ስዒቦም ኣብ ምብታን ከም ዝርከቡ ዝተጠቐሰ ብምቕጻል እውን ብኣንፈት ሱዳን ሰራዊት ሱዳን መንግስቲ ኢትዮጵያ ንሓይልታት ዳዕሚ ልሰርዕ ድጋፍ ይገብርሎ ብዝብል ብኣንፈት ምብራቃዊ ግዛኣት ሱዳን ሰፊሕ ወተሃደራዊ ምድላዋትን ምፅግጋዕ ምጅማሩ ስዒቦም ስርዓት ብልጽግና ተወሳኺ ሸቕሎት ድንጋጸን ርእሲ ሕማምን ከም ዝኾነ እዩ እንዳጠቐሰ ዝርከብ ናይዚ መርአያ እውን ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣብ ዞባ ምዕራብ ትግራይን ጸለምትን ብበዝሒ ተዋፊሩሉ ካብ ዝነበረ ምንቅስቓስ ብቁልጡፍ ክስሕብ ትእዛዛት ይወሃብ ከም ዘሎ እዩ እንዳጠቐሰ ዝርከብ እዚ ኩሉ ምንቅስቓሳት ስርዓት ብልጽግና ናብ ከቢድ ስጋኣትን ሸቕሎትን ዘእተዎ ወተሃደራዊ ምንቅስቓስ ክልል ኣምሓራን ሰራዊት ሱዳንን ምዃኑ ዝተገለጸ እንትኸውን እዚ ድማ ትግራይ ብሰላማዊ መንገዲ ብዘይ ተኩስን መስዋዕትን ናብ ዞባ ምዕራብ ትግራይ ንምምላስ ንእትገብሮ ዘላ ምንቅስቓስ በር ዝኸፈተ እንዳተፋለሉ ይርከብ ነዚ ጉዳይ ሰራዊት ትግራይ እውን ብቀረባ ክከታተሎ ጻውዒት እንዳቀረበ ይርከብ